مرحبا بيت متناس ما زفلاون مرحبا سي سونات صارات المغربيه مرحبا سي سون ارت دولت بوسا ما سات مثلا مزاد نهضر في زرفان بومدان اللي حاله زرفان بومدان تمرتنا سولت يعني سبالك بعد نهضر في اللي حاله توشولين بوكذا كيكنا اي محبسه كينا الراي اي ميكرا بوسان كنا فرقنا العواشر العيد صالي زين تراد فرحان بصح نتسويرا تصيل زايرين مازالت نتسلون فورا ونسن مازالت تسلون الفرق برا ونسن سورتو يعني مدنيني كوم كوا نهني ومنن يلزين مره ومنن كوم كوا كذا قلنا ندير الحبس في الفاطا لو خدمنا قيح وتعدنا في القانون تمرتنا شيمين بنا الحبس خاطرنا راي نسن اكتفنا راي نسن ديال الفيسبوك ناد اليوتيوب وكي جاتنا هذا سعدين الوقت ذي الحبس دونك وقيت مثلا دنوار تمثال تاكي سورتو ذا غنيت مثلا الاخبار تاكي نستسن سي المحاسي الحبس تمرتنا غي مي عطاش يكشف كاين سواء ما لا ماشي ذا توثيل ماشي لا تورتورا تيلي المستوره ايمي والسنه جاي موثي ون حكيم الدبازات عمر بي وش ثلاثه موثنا ذي الحبس تمرتنا عطاش يكشف قساين في تمثال تاكي في الديان تاكي شو قدران اكزاكتومون ذي الحبس بصح هذا فو قوم ديس فهم ديفكا اقي حدينا الاول ودينا راه وديس فهم على كل حال متي كومونيكي باش دينيكم كوا اش قدر انا مكيمو تا باش زعما عندي كونتا عندي كونتاكت تا واش قلتي سي نفهم صح تاجوت ولا راه لي ميديا طاقم سنت مرتنا تسمي ولا شدنا انا راه اول حاله هذا طاقم سن برا راه جانان برا دي حضرنا تمثال تاجي اشي مسكو تاجي شو الخوف تاجي ان ترام سنت مورت ناغاش ميسكو تاغي او ذا فوز مناديس فهمت مثلا تاغي صافي تقريب 3 ايام اوفيسيالمون ايميغ موت ولا خبرتنا بالك ناكي موت صافي كثر 10 ايام صح الخبر ما جي يعني ني با كونفيرمي مدام اكيد ناغ لي زوتوريتي غومان ا دهضرنا في تمثال تاغي دونك مثلا تاغي تمثال تبوسا اذا فهم ممدان لي حالات واش ولينا قاد نهضر في الناس سورتو قبل العواش راكي ودي غان بيان سور ثمانين لقان سو اول يمد برانا ولا وكاع حكمنا كانو هني تو فا بيان كوجي اللي ظل يهضر دقيقة نكون الحمد لله ساعة تبون اكس حذر اللي حالة زار فون بومدان تمرت ناغل زار حذر وتطبيق ما يمكن دينا القوانين يتسنيال وكذا نكتي موران برا وكذا وال يتقارنا كلي زوتوريتي ولو يعني وكي يخالف شو تاعشين الجزائريا يالس دونك مثلا باش نهضر مثلا تاكي سلف ارحم قرنا دي نكون مسكرين بوتاتا ذا ماغناز ساتي سي تو غير سي كلمه زوف لك كما ازول لك التعليم ازول لك وجد بيس من المغاربيه مرحبا سي سيك ذا هذه كودي سي لغواط متر نو دينا حمام ذا مستان وذا ماغناز يزرفون بومدان متر حمين زوف لك كما مرحبا سي سي مرحبا يسون لون داك صح كما ادفدا كان كما نور دينا حمين ادفدا كيما شغيلي ف تمثال تاكين حكيم دبازيت خدمه خسار يلزين المره هضرنا في الناس لي ريزو سوسيو دخل الباز مام لي جرنا برا هضرنا في الناس بصح دي تمورت الناغن ولا لي تغمسا لي ميديا ولا شوال لي زوتوروتي ولا شوال لي ديبوتي ماز ما ديني غود هضرنا راه في الناس لي كافالنت سيرتيت بالكي وناسين كان هضرنا في الناس هضره يا لون برا دقيق ما حمين استحان وزانا راه شو دينين سون بلوكي وفانا راه ممكن تفهم تمثال تاكين نعوش اللي عنا راه ورحتي غرب استحان ياكراج سي تادير ils ont peur du pouvoir hein ils sont en train de piétiner sur un droit le plus fondamental celui de d'informer le citoyen la presse les médias donc l'État privé n'acra leur rôle leur devoir c'est d'informer le citoyen c'est ça c'est notre droit c'est le droit du citoyen à s'informer de ce qui se passe pour savoir ce qu'il y a dans qu'est-ce qui se passe dans ce pays les chiglins qui meurent il faut un zerbe chiglin le citoyen dit ça va l'achvar donc comme ça il sera imprégné de la situation pour être, je ne sais pas, pour sa plénitude, sa citoyenneté, c'est ça. Donc c'est malheureux, une affaire comme celle-là, ça dérive au niveau de l'Hébsi, c'est très très grave. Il a été détenu d'une manière abusive, certainement, même au point, à la service, voilà, il ne faut pas médiatiser la détention. Donc,
de peur qu'on s'acharne contre lui. Et finalement, malgré ça, c'est vrai, il n'y a pas eu de médiatisation de sa détention. Il n'y a pas eu d'avocat. Ils ont même évité hein, de constituer un avocat, d'informer le collectif d'avocats. Nous, on se constitue automatiquement. Une fois qu'on est informé d'une détention concernant les Herakis, dans le cadre de la liberté d'expression et tout, on se constitue automatiquement. Donc, ils ont même évité d'informer, de propager en quelque sorte de sa détention pour éviter à ce que le collectif d'avocats ne se constitue pas à son profit. Comme ça, Nenès peut être le mahsoub, comme ça, il ne va pas s'acheter contre lui. Malheureusement, voilà le résultat. C'est-à-dire, ce pouvoir, même dans le cas où on essaie d'éviter des situations où, c'est-à-dire, on le met dans la génération, il s'acharne, l'échorce, les limites. Donc, ça, c'est très grave, surtout pour la presse. Cela dénote qu'en Algérie, il n'y a pas de presse. Et là, c'est très grave. Un pays qui n'a pas de presse ne peut pas fonctionner normalement. Donc, on donne beaucoup plus de possibilités à des canaux de propagande de clients, des médias de propagande. Justement, maître Ahmed, vous pensez que ce soumis qui est un peu de temps, c'est une autocensure, c'est une impression de ça, etc. Comment on peut expliquer ce soumis? Est-ce qu'il y a une pression? Je pense qu'il y a un peu de tout cela. Et je pense qu'il y a un peu de tout cela. Il y a de l'autocensure, de peur de ne pas. Vous savez comment les journaux, la presse, non, comment elle est alimentée financièrement. Mmh. Hein, c'est la manne financière c'est, entre les mains du pouvoir. Mmh. Donc il y a ce côté-là de peur d'avoir les affaires du pouvoir. Donc il y a de l'autocensure. Il y a aussi de la peur, de la preuve. Parce que, par exemple, le journal Liberté, Radio M, par exemple, maintenant, qui fait le sujet de plusieurs poursuites judiciaires. C'est un acharnement judiciaire contre lui. Aujourd'hui, j'ai appris que l'équipe de Rouhna a fait un reportage sur le décès justement de Hakim Debbazi à Hadjout. Et ils les ont arrêtés. Donc, il y a de tout cela. Hein. Il y a l'autocensure, il y a la peur. D'avoir des problèmes parce qu'ils savent que le pouvoir ne recule devant rien. Le pouvoir est dans une peur bleue, une peur. Justement, monsieur Ahmed, on vient de voir l'image, l'annonce à Radio M, comme quoi ils ont arrêté une journaliste, l'équipe Mirohan Al-Hadjot, Bachel Sinat, Filmin, Tawashult, Omar Foussagi. Pour dire comme quoi c'est une affaire vraiment, elle met le pouvoir dans les autorités dans un grand embarras. Tout à fait. C'est-à-dire le pouvoir est dans le grand embarras. C'est-à-dire donner des explications. Quelle explication? Donner la vérité sur le décès, ça sera très grave pour eux. Comme les choses s'accélèrent d'une manière vertigineuse, surtout avec les réseaux sociaux et tout, l'information, au fond, elle circule mieux qu'auparavant. Absolument. C'est ça le problème. C'est-à-dire Absolument. Maître Ahmed Dagui, la circulation de l'information voilà. Par rapport à Thoram Zik, la circulation de l'information, Maître Ahmed Zik, le mot le président Mahfoussagi, le Zélin, Mara, Zran, comme quoi il mout, Devra, Zran, comme quoi il mout, mais les médias, ou le Chawal, la crédibilité des médias est en jeu, parce que c'est l'information de Dagui, ou alors, il mout juste pour informer. Ils n'ont même pas publié l'information de Bon, d'ailleurs, il y a une question de la chose qui est mort en Zahir, où les médias, vraiment, où c'est des médias de poussent de qui ne sont pas autonomes. Ça veut dire que c'est l'autonomie, un zar belli les médias ou les zmirner à adhadran, mais il a ou les indépkiner à l'ordre du pouvoir exécutif et aucun adhadran. Donc, vous avez dit, mais chez les médias, vous avez dit, c'est des canons de propagande, de pousse du système. Et d'ailleurs, à plusieurs reprises, nous avons dit,
لي ميدياغي ماشي تيكل تام زوارو تا راخد منك اشاك فوا ما يلور ده ذرا راه الدوله اوفيسيالمون لو بوفوار اوفيسيالمون في الحاجه نغوص ندفكينا راه لوردر جاني في النزرا خدمن اخدم من سن اوتونك دي ميديا نكوني نسميها سن لي ميديا مالوروزمون مي انت ماشي دي سن ولا قراص نسمي لي ميديا ولا قراص نسمي لا بريس ولا قراص نسمي لي شان تيليفزيون اي لي شان الدوله ميم في كابني بريفي سبقنا تبلي ونسعر لي ميديا ديك موتاكين سبقنا تبلي ميم نيه دو سيستيم الجيريان دا شو يبغى اني وربغى اديرو صافي دير ما راه توضض الشبكه سلا فاس باقي لي ميديا وسنت تجي دارا اوكين اوتونومي وسنت تجي دارا ولا ذي الحاجه كي قاد هضره صافي دير سبقان بلي اقلنا اون نوفال ديكتاتوري كي فيان دو سانستالي بلي لو سيستيم الجيريا غادي يروح من بعيد بصح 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 كريم هذه اللي حاله هي كوميم نساي كلاس بوليتيك نساي كافالون نساي دي ديبوتي دي جديد كان وطن فلاس نخري الجزائريه ديال الجزائر الجديده اوكي لي ميديا نفهم وقادن لم كدنا مطرح مين وقادنا لمن فينونسيير ونتعاون راه اي وي قالك هي كافالون سيرتي تي لي ديبوتي اش مي سكوتاكي كل دي سيز هورس مالوريزمون كنا نزرع باللي البارلمون كي ديولين يدخل كالبارلمون اللي قال لي مستوى البارلمون البارلمان اللي في اللقاءات ما عرفتش سي با دي الوقت نبوت في اللقاء مي البارلمون زرع الخطره كي بالك سي لو موفي دوبوي في ليستوار دو لالجيري ميم لا فاسون امشي دولين يا اوكين ليجيتيميتي دونك لو بارلمون سي دي فونكسيونير سي دي فونكسيونير غور لو سيستيم زران باللي اي سورتو ثورات من سنتين في الحاجه كان كيقد في مانيس ديال الحبس دونك ورتاينا راه اوكان رول كو الفوتين لي لوا ري ساعدن لو ريجيم الجيريا لي بارتي بوليتيك نزرا سي دي كي موشاكي افضان صافي دير ديال كادي قلان اوتونوم مازالت اوكوتي دو بوبل اي دي هضر زمرنا دهضرنا مع لي بارتي بوليتيك مع لي سانديكا مع لي اسوسياسيون اللي وي قادي قلان سي دي زاباراي دو بوبوار لان لي بارتي بوليتيك قلان راه داخل الدوله وي دين زمرنا راه دهضرنا اثنين افيك لو سيستيم تناغروم تاعتن لي بريفيليج نتن لان دوتر بارتي سوا ديزون لي اسلاميست كي موديري كير لي بارتي كنيك خدمن ستوب سوسو من فتلو فيا يقول عادي ويض ما تنيد صح امو قاذي قلان دي السيستام مي سوسو من فتلو فيا يقي بقونا ضردون مليح لو سيستام خدمنا ستوب ونسي جامي ان جورة تنيد صح ولا تنيد نية تشمن ام لو افلان ام لو اران دي ام ام بنجرينا مويات هاد سعون ين بار غير داخل السيستام الجيريا واش شنو هاد نتاع لي بريفيليج دونك يا اي مينوريتي مالوريزمون سي بارتي دو بوليتيك اي لي بيرسوناليتي الزرام شوف من البارتي دو ار سي دي لو ام دي اس سناغي اي دوتر لي اسوسياسيون دي سانديكا ام كتو مناسي مريلي يعني هضرن وكادي سان لوتونومي لو بوفوار ساغي تاع يا كوا كوا فوسي تاع لا ماشين دو ريبريسيون تاع لا جوستيس تي تيليزي تاع ساغي لا جوستيس دينك سن في لاس سير بي سيستيم اب جيرات تو لا ماشو بلان دي لا جوستيس دايور تم تلتاغي دي بازي في رحم ربي دي ور بس باريمونين ساك دي جزائريين كلي باسكو كيف نتلو في طريق من شي طاش نوار اترنو بار لو ريجستر لي طاش نوار تاع لو سيستيم الجيريا تاجي لا جوستيس حاجه يعني تم زوار وتوتي وين الحبس وكذا كيوتي خمن اون ديتونسيون ارفتاجي ورعد دهذير سي تري غراف انشتاجي شي طاش نوار ذا نيكي دي ليستوار لا جوستيس الجيريا بيد ميرسي سمي لا جوستيس ساجي لا جوستيس الجيريا لو موند اونتي يزرد باللي تغيير كل توكسن سر في السيستم الجيريا ويقدرن مام دي فوا ما راه تزرد لو ديسكور اوفيسيال هضران باللي الجيري با جوي الرول دي داس او موا او نيفو ريجيونال هضران في لا كيستيون فلسطينيه يتسوتنيير كلي في البوليزاريو في لي ديباسمون قدرون دي البوليزاريو قدرون دي زار دي فلسطين قدرون دي لي بيي دو لا ريجيون مي مالوريزمون ما راه تاوضض افيك انتر جوستيس ما راه دارون دي زاكت مو كذاكي ديك مورتي دي شو القيمه تاع هذا شو بوال تاع هذا شو الزمار تاعونا مو كذاكي امبوسيبل الزمار دار تاعونا دي بيبل بريمي الور كو تشيني تاع مورتي كي الفات اللي تخدم ظهاتي عداد الفات اللي يقدرون
et Morégan, c'est-à-dire que les synthèses de climat et la légitimité du système, alors que Sagui ou Mazelara dit les années 90, ou Mazelara dit les années 80, and, le parti unique, mais Sagui a les moyens, les réseaux sociaux, il y a des médias alternatifs, Sagui, les médias, nous aimerions à se dire que le système, malheureusement, aideront le monde entier. أتزرن دي لا سكوند ني أساقيا تول موند إكزران الفضايح دو سيستيم ألجيريان أساقي نوالا بلي النيفو يغلي دي الديسكور أوفيسيال سورتو مرة تزرد لا ديرنيير سورتي لشيف دو ليتا دونك دي نرى فهمض بلي أساقي إلا قتوكي أختمور تاقي مليح مليح تربيع تربيع كريم كريم مدو غالا وقتنا عليك ما ترحمين يعني تونا نكون أغفل بالك كم كنت وانا تسي لي بسوبسر لي بسوبسرفاتور سي هذا هو يقر دوال يقر تا مغرينس سي كو البروبليم دابرا شو دي قر نسا وين يخلف تا مغرينس سي با زون اوبوزون سي تان انمي سي سا البروبليم تموت نصيح من زعم كتولك شي تمثل تاكي مش كاكيني اعداء الجزائر خوانا الايادي الخارجيه وكاي كلي عطاسي دي قان سيدي c'est des opposants, c'est des politiciens, c'est un tamogne. Donc c'est ça la c'est que on n'accepte pas la vie contraire. Le problème de l'Algérie, c'est-à-dire que là, remonte à l'indépendance en 62. Et il y a ce qu'on appelle la nature, la tabiat al-nizam, la nature du système. La nature du système, c'est-à-dire il y a le pouvoir réel, hein, le soltal fi'liya, il y a des gens qui dirigent derrière les rideaux l'Algérie, et ça depuis l'indépendance. Jusqu'à présent, il y a eu l'avènement de la secousse du 22 février 2019, qui était quelque chose, un événement normalement qui devait sauver un acte salvateur de l'Algérie, un acte qui devait normalement aller dans le sens de construire un vrai état de droit, un vrai état de citoyenneté. Malheureusement, ce n'est pas le cas. Le pouvoir réel ne veut pas perdre la face, ne veut pas lâcher prise, il veut continuer à exercer ce pouvoir, bien sûr, derrière une façade démocratique. C'est-à-dire qu'il y a une façade, voilà, il y a un président, il y a un parlement, il y a des partis politiques, il y a des associations, mais au fond, il n'y a rien de tout cela. Oui, Nikbran a dit sous les ordres du pouvoir. D'accord, à ce moment-là, ça, on l'accepte. Sinon, le reste, il est automatiquement, bien sûr, qualifié de l'ennemi de l'Algérie. Ça, c'est un moyen pour pour se protéger. Ils savent très très bien que les vrais citoyens, c'est ceux qui revendiquent un état de droit. Mais comme ils ne veulent pas perdre la face, ils ne veulent pas perdre le pouvoir, ils veulent revenir en force après la secousse du 22 février 2019, donc ils veulent revenir en force. C'est justement de casser toute possibilité de revendication, d'organisation, d'expression, une expression libre. Au fait, cette expression libre, normalement, c'est un droit que l'État algérien doit le garantir. Pourquoi? Parce que l'État algérien, c'est un membre des Nations Unies, dans la société, la société internationale. Donc, en tant que tel, normalement, et les signataires, l'Algérie a ratifié des pactes, des conventions, en premier lieu, elle a adhéré à la Déclaration universelle des droits de l'homme. Tout cela, normalement, c'est des obligations pour l'État algérien. Mais malgré ça, l'État algérien est en train de violer ses propres engagements internationaux. Pourquoi? Pour justement continuer à exercer le pouvoir par ceux qui détiennent le vrai pouvoir. C'est pour cette raison qu'ils sont en train, au fait, ils sont contre la société, ils sont contre le citoyen algérien. Ils ne veulent pas de la citoyenneté algérienne. Ils ne veulent pas d'un citoyen algérien. Ils ne veulent pas d'un individu à part entière qui a des droits, qui revendique l'exercice de ses droits.
Et pourquoi? Parce que pour épanouir dans une société, il faut avoir des droits et respecter ces droits. C'est pour cette raison que c'est une façade qu'un. On n'a pas de députés, on n'a pas même les partis politiques, ce qui, à partir de toujours du 22 février 2019, ceux qui ont bien sûr pris la position avec le Chirac, comme le RCD, le MDS et tout. Ces partis-là, aujourd'hui, ils sont en train de subir les affres du pouvoir. Le pouvoir est en train de faire tout pour les casser, pour leur dire, si vous continuez sur cette voie, la voie du soutien du peuple algérien, je vais vous casser. Donc c'est ça le vrai problème de l'Algérie. Et finalement, il y a d'un côté un pouvoir, avec sa façade et tout, et il y a le peuple algérien. Et ce pouvoir... il sait très très bien, s'il donne la possibilité au peuple algérien de s'exprimer, il sait très bien que c'est là ça, pour lui bien sûr. Absolument, absolument. Maître Ahmed. Maître Ahmed, c'est très clair. Là, tu me sais, en tant qu'homme de loi, il y a un autre phénomène, il y a un autre phénomène, il y a un monde de dépôts. C'est un acte exceptionnel. On ne fait pas, c'est une règle, on est fan. أدق المندات دي بوات أجندي الحبس بوندون سي موا وي موا اون اني وما عندهاش مشكات شرعا لا بليبار سون ليبيريك كان اكزومبل يعني سي ان فيديو هكي سي ان ميليتون سي راح نسى في دي فيفريني قادر مس محمد سلمان دي سفهم اش سخم ديجا دي الحبس او ثنت لينا اون بليس صافي اس كوست تمدي الحبس من بعد يراتي ليبيري وسخدمنا حتى اسنسل ديجا دابول تيمونياج هكي. معكم محمد سلمان أحد نشطاء الحراك ومحتقل لرأي سابق، تم اعتقالي يوم 3 أفريل 2021 بمسيرة السبت التصعيدية اللي درناها في العاصمة، وتم إيداعي سجن الحراس أنا ومجموعة من النشطاء يوم 5 أفريل 2021 من طرف قاضي التحقيق لدى محكمة سيدي محمد، وتم إطلاق سراحي يوم 7 فيفري 2022 أي بعد 10 أشهر من السجن التعسفي، لأنه في الأخير سمحت البراءة في القضية اللي تم إيداعي فيها، وقضية الدوزيام اللي لحقتني داخل السجن فان لحقني إيداع ثاني في قضية أخرى، قضية حق عام حاولوا يلفقوها لي في الأخير سمحت فيها البراءة. على كل حال خواتي، حبيت نحكي لكم على مظلمة وعلى ممارسات لا إنسانية اللي راهي تصرى داخل السجون، واللي أنا واحد من الناس كنت ضحية لها، وبالضبط ممارسات داخل مؤسسة إعادة التربية وتأهيل الحراس، أو كما نسميها بحقيقتها، لأن ما يصرى فيها هي مؤسسة ذل وإخضاع الشباب الحراس. كنا في صالة تقريبا 80 شخص في صالة، داكينا مع بعضنا بعض، اللي راقد في السوبر بوزي، اللي راقد الفوق في التوزيع تاع السوبر بوزي، اللي راقد تحت تحت السوبر بوزي، اللي راقد ما بين السوبر بوزي والسوبر بوزي. كنا في ذاك الضغط وذاك الضيق اللي كنا عايشينه داخل تلك الصالة. في نفس الوقت كانت كاينة أزمة تاع مياه، كنا أحيانا تلحق بنا الأمر أسبوع 10 أيام بها تطير لك ريتلا ونص تاع ماء، هذه الريتلا ونص تاع ماء 10 أيام تنقي بها، تغسل بها، تدوش بها، تدبر راسك. لما احتجيت ما عاد العام تاع الأمن اللي كان واقف علينا واللي كان مسؤول على الكارتي تاعنا واللي هو مساعد في الكارتي تاعو، المهم احتاد عليا بالضرب وسبني وطيح لي. بعدها بعد ما ضربني وبعد ما سبني حاولت نرفع شكوى ضده لرئيس الاحتباس لإدارة السجن، قلت له نقولني للديتونسيو بقى نرفع شكوى ضدك من الاخر وحكاية معاك ما بقاش. ثمك امر مجموعة من الحراس باه يضربوني، احتادوا عليا مجموعة على الاقل 7 اشخاص. أنا كنت في 25 يوم إضراب، أي تقريبا شهر تاع إضراب، كنت في حالة هزيلة في الجسم تاعي، حالة صحية غير مستقرة، كنت في حالة يرثى لها. تخيل روحك في شهر ما كليتش، آخر مواطن شهر ما كليتش ومن بعد يجوا يتحموا عليك 7 أشخاص. ما ترحمين يعني تيموناج كي يضول يعني اكثر من 10 دقائق نهار شحال من كيني اخترعت كان كرا دابور في الليبرتي بروفيزور كي مات على قريك سو التيران كرا بيان سور اون اني الحبس مالغري ماشي ان با ايتي كونداني مي كوم ام از ما دي تروح القرايه الناس تروح الخدمه الناس بالك ما تخلص ترى الواي يكشف عن سلقو سلقو يعني اكيد تشوفوا تيم سي نقول لي اما صح مين كومون بي اكسبليكي يعني موندات دي بوغي يضر طاس محبس كي تقول
Malheureusement, justement, le pouvoir algérien, il utilise les moyens pour casser le, justement toute revendication et toute possibilité de s'exprimer. Alors, il utilise les moyens de l'État. Parmi les moyens de l'État, on reste les services de sécurité en premier lieu. Les services de sécurité, bien sûr, tout ce qui englobe ce terme. Ces derniers temps, depuis 2019, depuis le Hirak, le 22 février 2019, c'est la justice. Il est en train d'instrumentaliser la justice. Et la justice, comment on l'instrumentalise ? Dans deux phases. La première des phases, c'est qu'il viole la loi, la loi des procédures pénales. Et le pouvoir est en train, la justice est en train de violer les dispositions de code de procédure civile, pénale, pardon, en matière de détention provisoire. Parce que la détention provisoire, normalement, elle est exceptionnelle. Ça d'un côté. Donc on est en train d'abuser au recours de cette disposition de loi. Ce qui concerne la détention provisoire. Avec une interprétation très très large, c'est-à-dire le juge d'instruction, comme n'oblige pas le juge d'instruction de donner des motifs de la détention, et c'est vague, même s'il est dans ces vagues, donc il utilise cette disposition. C'est pour contre le Hirak. Ça, c'est d'un côté, tous les hommes libres de l'Algérie. La deuxième des choses, c'est justement c'est un dispositif juridique qui est mis en place, c'est-à-dire on a un ensemble de lois et le procureur, le parquet, quand il juge, par exemple, il atteint au président de la République. Il sait très très bien que la poursuite concernant ce chef d'accusation ne mène pas la personne en prison parce que la loi prévoit, le code pénal prévoit uniquement des amendes. Qu'est-ce qu'ils font? Donc on colle aux citoyens, à l'individu, au hiératif, d'autres chefs d'accusation qui n'ont rien à voir avec les actes dont il est poursuivi, tels que le Messes Bel-Wahda Al-Wataniya. C'est terrible. Atteinte à l'unité territoriale du territoire algérien. C'est quelque chose d'invraisemblable, quelque chose de fou. Comment quelqu'un qui est sorti pour justement sauver l'Algérie, tu l'accuses d'atteinte à la... Voilà. Pourquoi? Parce que la sanction qui est prévue pour ça est beaucoup plus sévère, donc ça permet au parquet de le poursuivre, ce chef d'accusation, et au juge d'instruction de le mettre en prison. Pour ça, parce que la loi prévoit, il faut que ce soit plus de 3 ans. Donc il n'y a pas de problème. C'est ça, on utilise des chefs d'accusation qui n'ont rien à voir avec les faits pour mettre les gens en prison. Ça, c'est un autre moyen. Donc on a la détention provisoire, on a des dispositions de loi qui n'ont rien à voir avec les faits, qu'on utilise contre les hiérarchistes, et comme ça, on met les gens en prison, et pour les dissuader de continuer dans leur action de revendiquer un état de droit, un état de citoyenneté, ainsi de suite. C'est ça le problème. C'est très clair, mais c'est un maître Nordin Ahmed, un maître Mkatek Mazizin, un maître la magnesse de Fumbum Densinawat, un texte Sahagma. T'as dit que c'est un maître Tumi, un magnesse de Tissil Zahir, c'est un maître Zufle Kagma. أزولك وقريب تولي لو أنا جنس المرت ميد عرضه. المرت كي مستومي نكون عندنا هدرة في محبس الرايقي لقارن سوكم كواد في محبس تو على محبس جي لتوشولين يعني استن درام فاميليال بور دير شاك بريزوني يعني درام فاميليال سورتو مش كان سلكا كاتنت قارنت خلات موثن يعني وكمان أوكي لا استو إمبرسيون زيادة في توشولين سورتو ذي العواشر ميغا ذا كاندا ماذا بهم ماذا شنو أذقي منو كذا هذه اللي نوراو نسن كوخام نسن نوك توشولتنس
سير تسالي ماشي داين ماشي داين سهل انا ما يوي قال لك الحبسه معك واش ولي نسم الكثره ديال السن ديال المزين يعني ما تولي المزين ساقي قال لك الحبس زمرت توعد من الدنيا تنسال لا وين يعني قال لك ما ديال العقلي ما ديال التجايز الى وين يموسن الا يعني على بعدا المزين قال واش تاقي لي بروفا كي ديفيسيل pour les jeunes qui n'ont même pas eu le temps de faire un travail, c'est un drame pour leur famille, bien sûr. Là, après, mais dans le cas de la voiture, on a des remontades, mais les témoignages de Tifan Gilhafsi de Saadel, les conditions, les halans qui sont dans le HVS, c'est ce qu'on a dit, nous, la relief, et nous, la relief, c'est ce qu'on a dit, nous, la relief. اي مزال المره وكذا كتولي تحسس لي تمسالكي الو ماكتل لاكما ماستو ماكتل لا ايه يعني ما تفضل لي تيمونياج كاين اش تاقي درنو الحزن يرنو دا غيليف اي مزال انا خاطر اللي حاله مزال اللي قلتي لك الحباس توعر مليح الزياده فانشتني خدمن اللي كرافا كيد لاصا يعني تغيميني لاز وتتنرى ولكن تفقنن الغير مستن دبور فاش يسوا طفل يعني نشو دوال الحبسه ديال العظيم ايكوغال محسوبه ما كان تونرا يعني وين الطفل كان القليل يعني القليل المتسرح الكونترو جوديسيار وين كل يعني مسمح محسوب اونتر كيومي اسيت تشوف الكونترو جوديسيار سينو يعني الحبسه ديال العظيم يغال سي تونرا وين الطفل كان اتيرنا الحبس يعني مثلا كيخدم لا كريف تغير مني لازي ولكن تفقنن الغير مستن حبسه ديال العظيم لا مثلا نقيمنا اكثر واش تقاس زاخد الحبس بلا الشرع سوا شرع انا سوا عندنا ذاك الشرع ايمي عندنا الشرع سوف غنتنيد يعني البراءه ما كان محسوب جوستومون مستومي البوان اللي تري تري سوا زاليس يعني الحبس ديال العظيم ومن بعد سنسرحنا اون اني ابري مي بوندون لانيني يا توت اون كونسيكونس يون بالك ما لا يقرا تروح القرايه ينس وما لا يخدم تروح الخدمه ينس يعني سي كي لو ريسبونسابل تورا مي لا بور اون اني سوفاند سوفاند تي دكا براءه دونك سي كوا هذه روح امك هذيك من القرايه ينس امك هذه ريكوبيري الخدمه ينس بلا سوفاند تي سكو خام امك هذه ريكوبيري خميس اسك هذا فو سي لو ريسبونسابل تاع مسال تاكينا كومون بي اكسبليكي لا سيتياسيون تاعك اه بيان سور الحكومه راهي تحمل لنا كل المسؤوليه كوين كبران كمي يدي دمع كوزر اللي حراكيس تدمي دي دوار سوعرور الحراك قلنا في ذني 2019 ساكيد وستان كاين يظران لي مزال نتاري تحمل المسؤوليه اكثر كونش لي ميد يعني وفق كما دير يعني جان القرايه نسال جان خدي من سال وقال لي فورني راح اصير خدي من حصل القرايه اكثر كونش تلقاك مثلا سير لي تروماتيزم يعني لي تروماتيزم قراي نسال دي جان كي سون تروماتيزي كنا قشيش 23 24 سنه ديال المزي يكردر دونيتي يحمل تامورتيس يستعال الحراره انا دي فاستر فريدي ولكن هذا عقل يغاد ليستوار يكسوستي هنا يكس الخوف فون ديال مدني ولكن هذا عقل اسمي الدم ذاك اللي كان كيما يعني في مذكر انا الحبس باش يدي تعاود هو محبوس كني قال لنا يعني اني تصعدر تشيني ما تعيشين ب 8 سنين ولا شي حاجه قرات كوماني سمعنا يعني تي دي كونديسيون ديفيسيل يعني يوعر انت قبل بنادم اش تقي الزبر هذه يلزم هذه رزاطه تمشي تدخل تنفسيك بنادم تدخل ساتور لام دو لا بيرسون دو لا جونيس مي راه سوالي كاين حضره يفتكر يعني ما كانش الطفل يعني ما ادي نض يعني وكذا اكس نقر الدنيا يعني اكس نقر انت مور النار اكس شان يدري من تمور النار يدري من كذا الجزائري اتوالي سيدي جون ادي خدمت فيسبوك ادي في كرايس ناسي تانون بوليتيك ادي هذا ناسي دي جورناليست امي كذا كيف تاكيك روح ايوا كنا نخدم الروبورتاج تويت فون خاص ولا مسرح حنا سند معنا اي غرض تشجع ظالم زعما تفكنا راي اي غرض تشجع ظالم يمزال لا تخدم القدشن القدشن اما لي جورناليست نخدم انا خدي من سن اما لي ستارتي نخدم انا ستارتي اما لي اسوسياسيون نخدم لي اسوسياسيون ستارتي كل ولد يخدم كرافتي اما ذا مزال كان كاكي يبغى يفكر رئيس ديال فيسبوك يبغى يدي في النظام نشتاقي كل قاد يبعد في لا فيولونس بيان سور ونشتاقي مبرد نغلى الرابط عندنا في الدنيا كي 2019 اي كاين اللي يخدم وكذا الجزائر اي كاين يخدم لي المزينه كي
كل سايد حتى ذي وينك تعدل يعني روح يرز ما راه يستعمل لا فيولونس ما كيرا يخدم يوتيران راه يوتيرا بدان روح وتم وصل لي سيرفيس سيكوريتي ما بيان او كونترير نو سمي تاعيا ستيل ميا يعني الحكم يتفاريت لي دونك الساكين الحكم انت راه تحمل المسؤوليه اللي قدران ومازال قران تولي تموت الجزائر الساكين باش شفتي تراجون باش شفتي دي عوستن باش يعني هذا الشيء اللي ريسكي قلان اما لا كريز اللي كريز اللي قلنا كان داخل الشدات في التيزير داخل نغش الشدات في التيزير سور بلو انترناسيونال الساكين تموت الجزائر تحوج يفاد نيس تحوج تفيلي تجهد شي اللي يفاد التمور كيف دن تمور دي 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 المزينين كيف دن تمور ذي جورناليستين سان دي بوندون كيف دن تمور دي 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 ستارتيني نس دي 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 مزانن ذا جدود دي نس مريلين مريلين إلي ليبر يزمر ذي أدي قدش يزمر ذي حاجي تحيب ببرف تعرف تمور صح ما يلك تشنين أتشد ذات الشكل ذاك يمزانن أتخمطيك وأتشكتيك ومر من إي مزانو تهضر نارا أتشد ذو دو تدو نارا أتشد ذي فاسن سنوات كنو كتب نارا يوكلو تمسلي نارا إتترا والزمير دارا شنيس الحكومة لكن تبغض تقول لكن تبغض تجهد والزمير دارا تقبض لي ديفي لي نيفو لي نوفو ديفي قلا مستقين دي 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 تقاعد يدي تقاعد انت من الجزائر والزمير دارا تقبض ضمن بلا هكذا الجزائري ونكون الحكومة كي يشد يطفق والي ساهم سالم كتب الغار مسلايكي يعني كميدي وكي افريدي وكي افريدي دي كوينتا ما اين هضر ادي هضر بوجي لين تهضر لي ريسبونسابل ما شيف لي زوبجيكتيف لي زوبجيكتيف اللي تراجعوا جدو داينك استرم وجدو الجزائري ايوا كان استفد تموت الجزائر تفد في القانون تموت الجزائر شي اللي السوق جدو هادشي اللي ديست اللي وين وادي تقدر وادي اللي وادي اللي المقدره ما هذه اللي المقدره في جدو دابور الى قجدو ذاك اللي سوا قدر قلان سوا لا سوا لي استغي توكس القدره في جدو الجزائري اي جدو راه يخدم ام غرض كان روتريتي هذه كان مسكينه ديال واحد اللي تاع السنه في الجن اللي يروح هذه تسجل هذه يخدم الكواري وكذا سكه 13,000 واللي هذه يروح هذه يخدم هذه يخدم راه دونيري حتى يخدم هذه شعر قديم هذه يبنوا الكيسات يبنوا كي غال الناس ما تشري تفرجوا لا فان دو ماغ يروح تذكر 13,000 فلوس تصوغ ثلاثة سنين ولا ذاك الشهر كاين القرار كاين القرار كوني دونك انشتاكير كلي انشتاكير كلي اني واغ اذا تبيت اي زيرينك وعلمنا نفسي كثيفه صح تلميتك ما ساعة عزدين تومي تلمي تمقات مغلس سيرتي سيد زير أعطيك صحة مثل هذا سيكو كودنا ما ساعة كريم بوتاتا دوغال أخوك ما سلاز التيمونياج محفوسة محمد سلمان كشيني زراء مالورز موت سعداد سعداد قفري داكي يعني يسك 80 خل السيلول ولا شمان كثنتن يعني كمام سنتيمونياج تيريبل يعني نورمالمون لو كانت مورا النظام هذه اللي نوكات حوسنا شو عندها تيدس عندها ما سي تيدس باش ادفن لا فيريتي مما سي برا 80 دي بوان كي لا فورم جي سي لي دي ديباسي 80 ستو فاي دونك ديباسي سي دي كونديسيون هيومان زاد جو مي سوفيا انو انو محبوس دروا كوما باه ميمي بوي دار لي تيموا اللي تي الى فينا دونك محبوسني نيك لا يوجد حاجه انيك نورمالمون لي لي بوي جافا كي ديك الشمن على الحبس باسكو قال لك ميد دي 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 الشمن سي البوليتيك سي دي بنو دو دوبينيون دونك فاهم من راك لانك نورمالمون لا سول شوز تخدم مرة تفرغ سيد الحبس سي كتناغم في لي كونديسيون اون هما اي محباس دير انت سي براي محباس كلمة ويلي ما محباس الدروا كوما المقارنة بحق العام فمن هني لي كونديسيون الحبوسة في الجزائر إلا قد شونجين تا وي يوفان باسكو قرا 2022 ياتي مورا كيوظن كاتريام جينيراسيون لي دروا دلو من كوني كومام إلا قاس كيا نديماري أو موا للعباد نشبو وقف النظام سينو ثم عايش ثم كي تعيشين محباس الجزائر بالعيب تموت كومام يموتوا مليون بالجن ومليون الشهداء تموت كان دي دور كومام يجنون سور نيفو انترناسيونال ما ردنا لي دور لا ريفوليسيون الجيريا تعدى لا فرونتيير دو لالجيري نون فور دو ديتيرميناسيون نون كونت لا ريبريسيون دي بيبل ان بو بارتو دي سود لا تيير نون بارتو دونك il faut pas quand même un champ un pouvoir à la rébellion à ce point pouvoir avec toute médiocrité
الطوار يعني يكسبون تموت الدائره نوال تصدى غير الجنات طربيا كا كلمه يعني كنا طوال التيتر نايك ديتون دوبينيون اي لور فامي انكور ان عيد ان بريزون يعني يا سي كريم كوم شكد نهضر فيه في محبسكي الى قران سوتي واش تنسم الى سوليداريتي ممكن دي محبس الى قد سي سولداتو كدي واش تنسم خاطر نوني دي غان تسوفرين ساعدين الوقت كصافن ما الى سلنا عادولين لا عادولين راه مسنا كدي الحبس سورتو ما الى يكشم الحبس ديال الباطل كوم لا ماجوريتي نايا كل محبس كاين الراي جوستومون سي نافيتي تي وعرفت دير مريدي في الباطل دي فوا كي مشو لي سوبريت دي فوا بلوس كو مفهوم الحبوس لا بريسيون عاري لينا وشو دي فوا تعدى مفهوم الحبوس باسكو التريحة غادي لي ان جون لي بيان ورسالة كل حاجة في ريكوندانية ديال في مانيس ديال الحبس باسكو لي سيكسبريمي دي دون دو ريزو سوسيو وكي دي الباطل الامريكان كي لي جو بونس كو الأفيرة كي سورتو دبازي لسي عفور بي تيماجينا بطري يعني يكوي جزيري لسا كي تحسول سلا دولور توشو تي سورتو يروح حيس يروح إلا بيا فمان لي موت في بريي يتي إكسبرمي سور فيسبوك يكشما الحبس دي الباطل صار جينو النار دي فامي مالوريزمو يغال يموت وفين يتغيظن مليح مليح صافي دير ولاش اوكان كومينيكي اوفيسيال لا جوستيس ني مينيستر دو لا جوستيس ني دو غوفيرنمون دي هضر زيرو موا يتمشو تاكي نا او موا عرفني دي كونديليونس بور لا فامي مالوريزمون لا دونك تاكي دونك تاكي تمشو بقات ديال الطاس د حوايج دو بارويس الطاس د حوايج راسي زيك بن بالك سي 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 العتاب دومان pour les familles et again parce que le lac une grande solidarité avec les familles des détenus parce qu'on voit les mazel tayin tsawin chaque jour à chaque fois tsawin live dans le hubs donc il faut une solidarité parce que le système moagi ou les sara et fashari comme même ou les mirara des comme le système gamedin et tu vois que une petite gaga gaga dans le hubs je pense pas bien des comme pour une famille d'un détenu نتاع ميمي ديتني مو غاشي لا لابينيرسي طبعا انت عندنا كنا سي فرنسا ما سالي جودي دام دبار ريبوست انترناسيونال ما سالي جودي زوف لك كما زولا سي سليم زولي ويوكيني مفرجين بكاميرا تاع التلفزيون المغربيه ما سالي جودي عطاك تورينكم كوا تشو سميا كي لي ميديا تشو سميا كي لي زوتوريتي زي سي دي تو في لافير ها خاطر بالك وزغارا تخمم لهم كان تفهمونا جوستيفي المتقين او محفوظه كاين الراي نزرا ماشي تي كتا من زوت ولا تمالت ولا كمال الدين فخار يعني يكون هو يقلك كنت ريبوست انترناسيونال كومون اون بو فير اني بور نو با باش اون تسوير على فيرا كي بور نو با ليسي البوفوار عيتو في لافير نتا كي خاطر سون افير تري تري غراف ارغاز يموت ديال الحبس الا كاري فاس نسن ويفوت يموت انا مك دابور سي كوا كاس كون بو فير كون اون تونك ريبوست انترناسيونال بور mettre en valeur la ferrec. Oui, c'est ce que je veux dire. Je suis le chef de la Moutin. Je suis le chef de la Moutin, Mohamed Tamal, qui est le chef de la Moutin. Je suis le chef de la police de la Moutin en 2014. Je suis le chef de la Moutin. Donc, soit الموت ماشي ديوان ماشي الزين غير في 128 في الشتاء فاركيا في 250 الف بوينه في الديزين سي ان ريجيم كريمينال ثورا نكون نجمير انا نسوسم على خطر ازافو يتشافي صغر في الصغر في الجدود يفغزين يفغزين فوقاتيني الى ديباسي توت لي بورني توت لي ليميت جوست سمحتي اسكيني يا اون ريونيون وين اون كولابوراسيون افيك لي ناسيون زوني اي ديراكتريس دي ناسيون زوني هي كود لو كوميساريا دي دروا دو لوم كود لي ديفونسور دي دروا دو لوم انت فريق سوكافا نادي الموان اوريو ونابوردي السوجي الحكيم دبازير نهضر دابور نهضر دابا نشتكي محباس فيكي غانا نقن راه فيكي غانا تسوي الحباس بلا سبا
إن سكر ليش تمسات تجيني تمسات تجيني دي جاية كان أصل غريفة السن دي ناسيونز يوني دي هو كوميسارية دي دروا دلوم إلا قال لابدور دوا شونجي دكو إلا قوي قتل ناكيني غي كسر من الزاري وذن حدا في شغل القاعة إلا قد وسكر كرن دي السنة سنة عدين أما دي الشرع عن الزاري وزكا أما نزاد لي تريبينو انترناسيونو باسكو إلا قد خلصن إلا قد أقوذن إلا قد فكين الحساب دونك نكوني يوكن وصغامرة تبرد تسعد أنا غادي نسمي كيقول الحاجة العرام قران وذابو يا كي الساكينة روح لي فو لي زافوكا روح لي مستند باش ديبوزي البلانت كونتر كونتر ان غلاف نتغدمت كونتر الديريكتور بوينات الحبس القليعة كونتر لاشان لي ريسبونسابل بويز اكسكين ديال موت الحاكم ابيان le tribunal de Bounef Loukliya, ils ont refusé de prendre, d'accuser la réception et d'accepter la plainte des avocats. Tu vois هذا هذا انا سجد ادى لسجد ان ليكيب الراديو امن قطر الجهار حد جوك بس طب سوري مو زين روح جستمو ثلاثة جورناليست وذو كاميرا مان وذو شوفور بطن غار حد جوتي وكنا تفيلمين ابيا اللي زون اريتي الى قصر بلي نو غنا السيده تنهضر غير فلسطين غير فلابي رماني ديك الشكواش اللي بوزيت وتنهضر راه غير في الجزائر بني اين اين الى فلانه سكن سيو في غريم أنا سيوف أذكر حقيني دوزو يا كينيل إيش السد وشولين يو كنا صرف بشو حزن تلان يو كنا أدب ويا جري قين قند السوسمير يكبر غنا ديال ساديم سي وجدود ابيا الى قد تسالي تصون فضح بزاف لوبينيون لوبينيون انترناسيونال اسكو سكي الدوسي تاع دار الشرفان بومدان فايتر ايتودي داخل بنات ديال ناسيون زوني دائما زريض ريكيمي دخل ماشي هذا كي يعاون الصدر هذا كان لي زانستونس انترناسيونال لوبينيون انترناسيونال باش كيني هذه هم العار نسن دونك نكوني غير من دبويا كيني نساو ولد الهير في غرير ازكا هو كنا ادو روح الجزائريين الجزائريين وكاد يسعن يسعن وكاد يسعن حراره وكاد في غاز موس نيجير في غرير ريبوست انترناسيونال لاسوسياسيون لاكدا le collectif des familles de disparus, le collectif Agora du peuple, collectif Puna, mouvement MGC, révolution du sourire, avec le collectif Le Hadaqa, plusieurs collectifs, et il y a des personnalités idéales dans le Gourno, et où il y a des sociétés, il y a des sociétés, l'ambassade de l'Azayer, et où il y a des adouins, c'est un pouvoir criminel, ذو البوفوار ينقل ايوا كيني غتنخدم تالس باللي وكي يموتنو في الشارع هادشي الحساب دونك زكا ذي ثلاثه غير ما سته نجر صغارين الجزائريين الجزائريين نروح نغار لومباساد لا لي دو مترو سي لا لي نيف لا ستاسيون سي لا ستاسيون مونسو في لا اون بلاص اون بلاص دينا ابروكسيماتيف لا رو دو de Lisbonne, de خاطر ساكنين وغن سبعه هنا في ناس تلا اون بلاص جوست ا كوتي لا رو بنات ليسبون اسمش بلاص دو نارفيك دونك فينا رانا نجمع يورا دي بريس دو بارول نقيم ثلاثه سوايع هو كني نفكن اسكيتش العار وزافون خنا ناس هو كني ونقنا راه الجزائريين ديال السوسميه. طرابيان طرابيان ماس لا يوجد تنمية تمقات سوى لا فيش على كل حال دونك ازكا سي 3 المار 6 زدات لامباساد الجزائر دي باري تنمية تمقاتك مع عزيز نعطيك الصحة انا يوجد ديم دبار ريبوست انترناسيونال سي فرنسا دانك نشكر طاس سي كريم بوتيتاك شكرا طاسك مع عزيز نعطيك الصحة فقام دوك هذا مغناز سي سي توغيرس تنمية ذاك شكرا طاس متر نور الدين حميد دام ستان دا مغناز سيرفان بومدان سي لغوات بيان سو تسوغار مساز دين تومي ذا مغرز ساتي سي الجزائر ثمانة غدا يكون يتمتنا كون شكرا تاسيمي تقيم دوكينا تساعدنا شلار وزكا ردينا ودينا غا صاف تركم قيم لنا ربي السلام عليكم.